مبارک ہر مسلمان مرد اور جن سرا فرض ایں، بلے چونکہ انسان سرا بیماری اور تکلیفی اور پریشانی۔ سمجھے نا؟ البتہ مسافر حکم ہمشیں کہ اگر آ زانت کہ من روچگا داشت کت کناں، تکلیف نہ باں، وتی روچگا داشت کت کناں، بداری، آدگہ روچا پدا بدلا بدارے، یہ اللہ تی واسطہ آسانی کتا۔ جی۔ سمجھے نا؟ آ کجام بیمار انت، سمجھے نا، کہ آئی واسطہ، آئی راشن پورا بیتے، تو اے تئی روچگانی کفارہ انت، ترا روچگ برنے۔ ہما مردم کہ آ بی وش بوگ امکان نے۔ یکے ہما فیریں۔ واجہ دگہ سوالے ہستیں، چونکہ رمضان مبارک ہر مسلمان مرد اور جن سرا فرض ایں، بلے چونکہ انسان سرا بیماری اور تکلیفی اور پریشانی بھی کیت ایں۔ اولی ایشیں کہ یک بزرگیں مردمے اگر بیمار بہ بیت ایں، تو آئی جو ہستیں حل چی ایں؟ دومی ایشیں یک جنینے اگر چکا میچینگا ایں تو آئی توکا تکلیفی کے یا کمزوری کیت ایں، آئی حل چی ایں؟ اور یک مردمے ابداً بیمار ایں، آ جو است، آئی امکان نہیں کہ جو است جوڑ بی، جیسے یک انچیں بیماری گتا، تو اسلام ایشانی بارے چی رائے دا؟ جی محترم، ما وتی گلیں چاروکاں اپیل کنیں کہ آ اے موضوعانا پورا گوش بداراں کہ ما اشاں بار بار دورائینگا ایں، پدا ہم مارا خاصا ہمے سوالاں کنگا ایں، باوجود جی ہاں۔ کہ ویڈیو ہاں رستگ و چارگا انت۔ جی ہاں۔ یا آ گوں دلجمیا گوش دارگا نہ۔ جی ہاں۔ یکے گوش دارگا ایں، بلے خیال ادا نہ ایں۔ ہاں۔ تاں تئی خیال ادا نہ بی، ہشکیں گوشانی اشکنگ آواز ء کار نہ داں۔ جی ہاں۔ ما اے دینی احکاماں بایدیں گوں دلجوئی ء گوش بداریں کہ پدا منا ہمے سمجھنا حالات کایاں۔ تو ادا نما بچاریں، اللہ تعالی فرمانی، فمن کان منکم مریضا او علی سفر فعدة من ایام اخر۔ شمے توکا ہر کس مریض بو، جی، بیمار۔ یا سفرا بو، جی۔ رمضان مبارک ماہا مریض بو یا سفرا بو، آئی توکا دگہ روچ ہستن کہ آ پدا اے رمضان مبارکا وتی روچگاں وارت کت کن، بیماریں جی۔ مردم اور مسافریں مردم، سمجھے نا؟ البتہ مسافر حکم ہمشیں کہ اگر آ زانت کہ من روچگا داشت کت کناں، تکلیف نہ باں، وتی روچگا داشت کت کناں، بداریتی آئی روچگ ادا بی۔ جی۔ و اگاں دپ پچ بو، آئی ء سمجھانا اجازت انت دپ پچ بہ بی۔ سمجھانا اللہ ء رخصت ء، رخصت ء قبول بکن، رندا پدا روچگ بدلہ بلے آئی ء بریں۔ کجام ٹیمبا رمضان ء چہ آؤکیں رمضان ء چہ پیسر پدا وتی رمضان اے روچگانی بدلہ بدار، ہنچو روچ کہ آ سفر توکا بوتگ، دپ پچ بوتگ۔ جی۔ یک مردمے رمضان مبارک ماہا بیمار ایں۔ جی، واجہ کمو سفرے کہ کمو چی کنی، اگر یکے روچگیں بچا بزاں کہ تکلیف ہو، جی ہاں۔ روچ تکا۔ یکے روچگیں سفر توکا روگا در روچگ بو، راہ شو تکلیف بو۔ ہاں۔ سمجھے نا؟ یا گاڑی خراب بو، یا کجام تکلیفی آ، یا دیتے دیم ترا منا دبوج نرسی من تکلیف باں وغیرہ باں، روچگ پروشگ اجازتی ہم ہستے۔ ہستے روچگا مسافر۔ وتی ابو پروشی مسافر۔ جی۔ سمجھے نا؟ پروش کتی کن۔ آیا دے کفارہ نہیں، پدا ہمیں روچگ بدلا یا بدے۔ برے۔ جی۔ ہمیں وڑا بیماریں مردم کیا بیماریں۔ سمجھے نا؟ یک انچیں معمولی بیماری ہے کہ آ وتی روچگا داشت کت کنت، آئی جسم توکا دگہ اثرے پیداگ نہ بیتیں، تو آ داشت کت کنت، آئی روچگ بی۔ بلے اگر آ بیماری توکا آ مزید کمزور بی اور آئی جسم سرا، صحت سرا مزید اثر کفی، آ پدا وتی آؤکیں زندگی اللہ بندگی عبادتا کت نہ کن، گڑا اللہ فرمانی، فعدة من ایام اخر، اے بیماری توکا تو وتارا تکلیف مدے، من تی واسطہ یرید اللہ بکم الیسر، اللہ تی واسطہ آسانی پیدا کتا، تو چیا وتی واسطہ وت تکلیفی جوڑ کنگا ئے؟ جی ہاں۔ ما آسانی جوڑ کتا، تو سرا گرانی ء وت جوڑ کنگا ئے، ترا انو اجازت انت تو بیمار ئے۔ ترا دوائی ورگی انت، ترا سردرد دوائی زکام ء گپتا، بار بار لم سر درد کنگا ئے، نو تو روچگ ئے، دوائی ء وتی ء بور، سمجھے نا، تو تاکہ آرام بہ بے، تاکہ سمجھے نا تئی ہما درد ء، گردہ ء بیماری ء، تفے وغیرہ ء، پدا ہمے روچا رندا بدار، تو مسلمانی ئے، انچو کہ جی۔ رمضان ء تو نمرے بے بلاہی، آدگہ روچا پدا بدلا بدارے، یہ اللہ تی واسطہ آسانی کتا۔ جی۔ سمجھے نا؟ آ کجام بیمار انت، سمجھے نا، کہ آئی واسطہ فدیہ ایں۔ اے نہ جی۔ کہ ہر بیمار فدیہ بداں۔ لہتین مار جست کن واجہ، ما ہنی رمضان بیمار ہم بارے ما چنچو مسکینہ فدیہ بوارینا۔ آ بیمار کہ پدا وتی روچگانی بدلا داشت کت کن، آئی فدیہ دیگ نہ۔ جی۔ سمجھے نا؟ آئی اللہ تعالی حکم دیا، فلیصمہ، تو روچگ ببو۔ جی۔ اگر رمضان ماہ روچگ داشت کت نکو، پدا بیماری سببا یا سفر سببا، پدا رندا اے روچانی بدلا دگہ روچانی توکا بدار۔ جی۔ ہما بیمار کہ خدا مکہ ہنچیں بیماری توکائیں کہ آئی وش بوگ امکان نے، مثلاً کینسر ہے یا کہ دل خطرناکیں بیماری ہے یا کہ کجام بیماری ہے کہ آئی نو وش بوگ امکان نے، او آ بغیر دوا گولیاں نو آ سمجھے نا، بار بار آئی ہما دوا گولی ورگی ہیں، دوا گولی ہما آئی زندگی خطرے توکا یا کہ ہیں۔ سک پیر ہیں۔ سمجھے نا، یا کہ بیمار ہے، ابرے گپا بیمار جنا، ہیں، جی۔ سمجھے نا۔ اے وڑیں بیمار واسطہ، سمجھے نا، آ پوریں ماہا روچگ مبی، آ صرف ہر یک روچے بدلا یک مسکینی نان بوارینی۔ اچھا۔ سمجھے نا؟ روچے بدلا یک مسکینی۔ یک مسکین چے نان بوارینی؟ ہما کہ آئی جند روزانہ روزمرہ خوراک ہیں۔ ہما کہ وت وا۔ وت وا۔ اچھا۔ سمجھے نا؟ تقریباً علماء گوشن کہ مقدار سمجھے نا آئی ہے سیرے و نیم چاول ہیں یا سیرے و نیم دال ہیں یا کجام سمجھے نا سیرے و نیم اندازہ بہ بیت ہیں۔ سمجھے نا آئی تو نصف صاعی گوشن۔ اچھا۔ تو 30 مسکینہ یکیں روچا کارے نان وارینے۔ اے تئی پوریں ماہ ادا بو۔ یا 10 مسکین یک روچی ءَ، پدا ہمے دہیں مسکیناں دومی روچا، پدا ہمے دہیں مسکیناں سیمی روچا، سہ روچ توکا ہلاس کتاں۔ یا یک مسکینی ءَ تو 30 روچا فے در فے نان وارینگا ئے۔ سمجھے نا؟ یا ہمے یکیں مسکینا یا 10 مسکینا یا 30 مسکینا، سمجھے نا؟ تو بار بار، سمجھے نا، وتی ہما 30 روچ ترا مکمل کنگیاں، آئی ءَ نان وارینگے، چاہے 30 مسکین یک جاگہ کارے، یا یکیں مسکینا 30 روچا دیئے، یا یک لوگے مردما، سمجھے نا، تو راشن دیئے پوریں ماہے کہ آئی راشن ببیتیں، چمی تئی طرفا چے، سمجھے نا، آئی راشن پورا بیتیں، تو اے تئی روچگانی کفارہ ایں، ترا روچگ برنے۔ ہما مردم کہ آ بی وش بوگ امکان نے۔ یکے ہما پیریں ضعیف کہ آ بیمار ایں تو ضعیف ایں، پدا روچگ داشت کت نہ کن بیچارہ۔ کمزور ایں جی۔ کمزور ایں۔ آئی واسطہ ہم فدیہ ہستیں۔ ہمے وڑا، ہمے یکیں احکام ایں۔ سمجھے نا؟ ہاں، یکے کمو پیر ایں، بلے رمضان ءَ بیمار بو، بلے پدا وش بی روچگ داشت کت کن، پدا تو روچاں بداری۔ بلے نوں ہنچیں پیرے نے کہ آ روچگ داشت کت نہ کن۔ آئی ءَ سمجھے نا، ہمے یکیں حکم ایں، آئی ءَ آ بیمار ایں کہ آئی وش بوگ امکان نیستیں۔ اچھا۔ ہر یک روچی بدل یک مسکینی ءَ نان بوارینی۔ باقی آدگہ لاپریں جنیں آدم یا شیر میچینوکیں جنیں آدم بارہ علماء اختلاف ایں۔ اچھا۔ لہتی اہل علم گوشی کہ آ رمضان اگر روچگ داشت کت نہ کن مداری، پدا کم کم وتی روچاں پورا بکن۔ پورا بکن۔ جی۔ فے در فے یکیں ماہ روچگ داشت کت نہ کن، سمجھے نا؟ پدا رمضان خلاص بی، سمجھے نا؟ آ یک روچے داری، دو روچ نہ داری، پدا یک روچے داری، سہ روچا بعد دگہ روچے داری، ہنچو ہنچو وتی 30 روچاں پورا بکن۔ ہمے وڑا ہما جنیں آدم کہ شیر میچینگائیں، رمضان، زمستان شپ پدا کایاں، ماہ کایاں، سمجھے نا، سردیا آ چک شیر میچینگائیں، سمجھے نا، روچ کسانا وتی روچگا داشت کت کن، شپاں پدا وتی خوراکا وارت کت کن، وتی ہما شیر پریاتا کت کن۔ جی ہاں۔ تو آ اگر سمجھے نا بداریتش، بایدیں بداریتش، آئی ءَ فدیہ نی، آئی ءَ روچگانی ضروری بایدیں بداری۔ بداریتش، جی۔ لہتے اہل علم گوشی چونکہ آ ہنچیں سمجھے نا کہ رمضان ماہ توکا اگر حامل بو تو 9 ماہ پدا آئی ءَ چک لافائیں اور آئی زندگی سمجھے نا کم خطر توکائیں، آئی چک ضائع بو خطر، بشرطے خطرہ ہا، خطرہ نی بایدیں روچگ بہ بی۔ جی۔ آئی ءَ وتی شیر ءِ میچینگ ءِ کم بوگ ءِ خطرہ نیستیں، چک ضائع بوگ ءِ خطرہ نی، آ روچگ بہ بی۔ بلے ہمائی ءَ خطرہ ہستیں، چک ءِ شدی بوگ ءِ یا سمجھے نا، چک ءِ ضائع بوگ ءِ رمضان مبارک ماہ ءَ کہ آ روچگ بی آئی چک ضائع بوگ ءِ خطرہ ہستیں، گڑا اے لہتے اہل علم گوشی کہ آ ہم فدیہ بدن گوں۔ تو بہرحال دوئیں روایت جائز ہیں۔ اگر فدیہ ای دات، روچگ داشت کتاں، اے نور علی نور ہیں۔ فدیہ ای ہو دات، دوئیں کار کتاں۔ روچگ ای ہو داشتن گوں، اے نور علی نور ہیں۔ بیمار ہم چاہے اگر اے دوئیں کاراں کت کن، اے نور علی نور ہیں۔ سمجھتے نا؟ تو بہرحال اے سمجھے نا بیمار حکم کہ آ اللہ آئی واسطہ اجازت داتا۔ جی۔ سمجھے نا؟ باید کہ شانا مردم گوش بداراں، بار بار سمجھے نا چیزاں بسمجھاں۔ کہ ہما بیمار کہ آ مکمل ہنچیں بیماری توکائیں وش بوگ امکان نے، یا ہما ضعیف و کمزور نو آ جوان بوت کت نہ کن، فدیہ ہمائی واسطہ ہیں۔ باقی عام بیمار کہ پدا وش بی، آ پدا روچگانی بدلہ بداری، آئی واسطہ فدیہ نے۔